مرچی مئے داستان ایں کیا و سدو ءِ۔ ہاں۔ کیا ءِ جند چوناہا بندرا باہو دشتیاری ءِ نندوکیں مردے۔ بلے۔ ہمودا نندوک بیتا۔ مالدارے۔ کیا مالدارے، شمارا معلوم ایں کہ مالدار برے جاگہ یا ہما دوار کہ ہاں، کہ ما شما وت مالدار ایں۔ شما وت مالدار ادا، اے دوار کہ آباد ایں، شما وتی مالان ہمدا جوکینتا و ہمدا اشتر و پس و کار و بگر و بدار ہمدا کاو قدیم ایں۔ گڑا ہردی کہ باہو ڈکال بی، گڑا کیا کہ استیں وتی رمگا کہ استیں یا کہ وتی بگا ہرچی کہ آئی ءِ مال و دلوت باں، مال کہ باں، اشاں رمبینی کلاچ ءِ آپ بنداں رو۔ چیزے وقت ءَ کلاچ ءِ آپ بنداں بی۔ ہاں۔ پدا ہمے وڑا ہر جاگہ کہ ہاں۔ کلاچ ڈکال کپی، گڑا آخرا وتی سرا کشی۔ بلے۔ بیلہا۔ بیلہا رو۔ ہاں۔ بیلہا اودا سرا کشی، بیلہا اوں آباد بی، بیلہا نہ تھنا۔ ہاں۔ کیا یکیں بلوچ بی جاہمنند بی، دگہ مالداریں بلوچ بازینے اودا ہاں۔ جاہمنند بی۔ آبادیں جاہ بی۔ آبادیں جاہے بی، درو آئی مالدار ہمودا یکجاہ باں۔ گڑا کیا کہ استیں وتی وابانی بانک سدوا ہمودا گندی۔ گندیت تے گڑا آئی سرا شیدائے بی، شیدائے بی، واجارا با، ہبرا با، ہبرا با مردمی زیراں۔ جی۔ مردمی کہ زیراں گڑا کیا مردماں گوشی کہ منا چندے روچ مہلت بدے، سیرے سیرے مزنیں سر و پرے۔ پرے۔ ہاں۔ مردم روتی سورے و دلوتے و دگہ چیزے ہمانگو یا راہ کن و یکجاہ کنتے، بست و بندہ باہوا چہ کنت و کئے پدا سیرا جاں۔ جی۔ ہاں۔ گڑا اے مردماں چدا چیں اجازت کن۔ روتیں باہوا۔ کیا کہ باہوا رو، کیا قول داتگا 15 20 روچ ماہی ہے، کیا کہ سن مزنیں مدت یا نہ، انچو گوشن کہ سالے و 6 ماہ گوزی۔ شالے و شعر تو کم مانے کہ شالے و 6 ماہ گوستگا۔ نی سالے 6 ماہ کہ گوزی کیا کہ نئے، گڑا نی گوشن مردم باریں آ ٹیم ٹیلیفونے و کارے نہ بیتا، مردم حالے بگی باریں چطوریں، چطور نہیں، کئے نئے چطوریں، ہمشتا تنا بجتا نی۔ مزنیں مدتے گاریں نا۔ گڑا ادا سمائل نامیں مردے وتی ہبرا کاری، گڑا اشیا پدا سمائلا پہ سدویگی زیراں۔ لہتیں گوشی کہ سدو جند کیا را قاصد کن بیا منی سیریں، لہتیں گوشی کہ استیں یک مردمے کہ استیں بیلہا چہ در کے باہوا رو، ہمے حالا با کہ بیا اودا سدوی سیر بیگائیں۔ نی شعر توکا شاعرا کسیں پیش داشتا، سدو یا مرگے کسیں قاصد کنگیں دیم پر راہ دیگائیں۔ کیا یا؟ کیا یا۔ کیا ء یلے دستا بگر، نرم نرمکا گوشے بگوش، من پیغام سدو ء آرتگاں، چہ بیلوا سرگپتگاں۔ کیا ء بدپیل کہ توئے، کیا ء بدپیل کہ توئے، دراہیاں دو پنچ روچے دئے، سالے و 6 ماہ گوستگاں۔ تو من آ روچی دراہی منی مردمان داتا بیتا، 15 روچ و 20 روچ و دو 6 روچ بزاں کہ 15 20 روچ و ماہی کساسا۔ دراہیاں دو پنچ روچے دئے، سالے و 6 ماہ گوستگاں، من تی ودارا نشتگاں، تو کائے و پیداک نبے۔ پرچی چوشیں دراہی دئے؟ چیزے کہ تئی گوں زبانے کہ پورا کنگ نبی، گڑا دراہی ہما حسابا مدے نا۔ مردم ودارا و مننداریں، ودار و گرانیں چیزے۔ نی بچا ودارا سدو کہ استیں، شاعرا سدو زبانا چہ وڑا بیان کتا۔ تئی جاہا دگہ مرد گرنت۔ تو کہ نیائے، تئی جاہا دگہ مرد گرنت۔ نی بچا چی گوشی؟ تئی سورے گرانڈ پیر بیتگنت۔ آرت درشتگیں کوہ کپتگنت۔ تجنے جنگی نی۔ آرت درشتگیں کوہ کپتگنت۔ ہگانے او۔ او۔ آرت درشتگیں کوہ کپتگنت۔ دانت تئی رمیزاں گپتگنت۔ تئی دشتار ء دنتاں رتکگاں۔ ودار گرانیں چیزے۔ سالے و 6 ماہ پیر نبی، بلے نی شعر توکا چوی مثالے کہ دیر گوستا۔ بوہ و بکچہانی بستگنت۔ تئی جمازگا جورے چنات۔ تئی ہیشیں سرا پرواہ مبات۔ جمازگ چی ایں؟ شلنگے۔ کیا کستیں، اگر نامداریں وتی چی وجہ چے؟ شلنگ واہندی وجہ چے کہ یہ مستریں سلاح شلنگ بیتا۔ نی کیا کستیں جواب چے گردینی؟ کیا ادا آلگی کہ بیا سدو سیر بیگیں، کیا کستیں اکلی بی شلنگا در بیارے۔ شلنگ نی ہما اولاکیں کہ شلنگ سرا کیا کسیں باہوا چہ درکے دم بیلوا روتیں۔ نی ہمیں راہ قصہ شعری زبانا گوش کنے۔ کوکو کنو چائی کپوت، چائی کپوت ملگردنیں، جلدی منی دروتاں ببر۔ دریں سدو ء سر بکن، من کایاں و چماں اندراں۔ من کایاں۔ تئی سیرا تئی نکاح پیش من رساں۔ من تھنا تئی چماں چہ دیراں۔ اے من شلنگ واجہاں، منی کرا رسگ اودے اکریں بلائیں کسیں جیڑہ اے نہیں۔ من کایاں و چماں اندراں، من پلیں شلنگ واجہاں۔ من پلیں شلنگ واجہاں۔ نی کہ استیں شلنگا کہ استیں ساڑی کنتیں و شلنگا برابر کاں و سرنگا کسیں جماز بی۔ چہ سبزیں سرے کنارگا، واگ و مہارے دارگا، رپتگ شلنگ گوں کردگاں۔ نی شلنگ سرا درتکا روگا ایں۔ رپتگ شلنگ گوں کردگاں، مثلے جنکی لڈگاں۔ مثلے جنکی لڈگاں، من جید باہوئے پشتی کتگ۔ من جید باہوئے پشتی کتگ۔ من جید باہوئے پشتی کتگ، لکڑ میانا پیش کتگ، من آنکاڑوئے رودے سرا ہپت چابکوں زہری جتگ۔ من آنکاڑوئے رودے سرا ہپت چابکوں زہری جتگ، 77 دورے کتگ۔ لونساں ہلو ہالو کتگ و نالاں جنکی چاپ جتگ۔ دمبا گروکی شہم کتگ۔ چہ شاعرا چہ چون گوشگے؟ ہاں۔ دمبا گروکی شہم کتگ، درامبول من چپا جتگ۔ درامبول پشتے نا، درامبول من چپا جتگ۔ آنکاڑو گونڈیں نگور، ڈور گوں شنکانی درا، مہدی پرا راستیں گورا۔ اے روگیں سنٹو۔ مہدی گورا، مہدی پرا راستیں گورا، شدات گوں بیبومیں سرا، کارواٹ گوں دیرکشیں رڑا، کارواٹ رڑ دراجیں۔ او ملک سیلہانی کپرا، کمبیل چپیں نیمگا، گرانی ء سبزیں کہیر، سبزے و سیاہ تاک نبے، تو چو منی آیوکے۔ مرچاں بلے گوشی گرانی ء ہمے سبزیں کہیر ایوک نہ، کشادگے گنڈ گنڈے کہیرے رستگے۔ او۔ آوڑی تیوک بیتا۔ آوڑی تیوک بیتا۔ گرانی ء سبزیں کہیر، سبزے و سیاہ تاک نبے، تو چو منی آیوکے۔ زرین و گنجیں پسنی۔ وابا رب شت، وابا رب شت دل منی، وہدے کہ بست بیتگ منا، اورماڑہ ء زید و کہچرا۔ کیا کہ شلنگ سرا واب کپت، یک شلنگ چو بھالیں چو جہازے گا روگ ء نا۔ ہردے کہ کیا کہ ہوبت گڑت چارتی نی اورماڑہ ء سرا۔ تل گوں مزن لمبیں چشاں، اوئے بسول گوں توسکاں، او راہ کلمتیاں بستگ ات و راہ سرا پڑ پچ کتگ۔ نی کیا چدا چہ مطلب راہگی و روتیں وتی چہ کئی کرا، سدو کرا اودا سر بی۔ سدو کرا بیلوا کہ اودا کسیں نزدیکا رسی گڑا ڈول و کارانی کسیں تواراں اشکن زاں سدوئے سورے۔ ڈول ء تواریں من بیلوا اودا سدوئے میتگ انت، زاناں کہ سیریں دلبرے۔ زاناں کہ سیریں دلبرے۔ اوشتاتگوں پکروں جتا، اشتانی جیڑگایاں۔ اوشتاتگوں پکروں جتا، کلاں کجام کل شتر انت؟ سیری کل درارتگیں کلے بی نا، ظاہر بی۔ سیری و شتر بی۔ آؤ، کلاں کجام کل شتر انت؟ کلاں سدوئے گہتر انت۔ من پہمہانی رپتگوں نرم نرم شو۔ بگیں جڑوں جوکا کتا، شلنگارا کسیں جوکینتے۔ کل ء کشاں من چست کتا، وابیں سدو زنگیں پری۔ سدو نی چونے؟ واب، وپتا۔ وابیں سدو زنگیں پری، وابیں کہ آگاہ نہ بیت۔ وابیں کہ آگاہ نہ بیت۔ درک داتگ و دیم چکتیں، گوں چکگاں آگاہ کتیں، دستوں پما بیکاں جتیں، پادا سدو سنگیں پریں، پادا سدو سنگیں پریں۔ وابے و آگاہ نبے، تو بیگمی واب کپتگے؟ ترا زانا گم پر نی؟ گمیگیں مردم واب نہ کپی۔ او، قاصد کتا، من لوٹائیں تو، من چمودا سٹ پیدا کن، تو ادا واب ہے۔ وانک واب۔ وابا کہ آگاہ بوت سدو، سدو وابا چہ بست کو۔ تواری منی جندا جتگ، نی کیاہا گوں ترانائیں۔ کیاہ بدپیل کہ توئے کائے و پیداک نبے، دوستی و دوستداری نئے۔ جتی جناں شیپینتگے، گوں اے ناگمانی آہگا، اینی آہگ واد نے۔ شپ سیمی چارمی پاسیں تو اتکا رستگے۔ آہگ ترا، نی گوشی ترا آئیگی آ ترا، تو منا ساری پیش ڈاکتیں۔ منا ساری حال داتیں۔ آہگ ترا کہ میل بوت، تو وتاں، تو منا پیش ڈاکتیں۔ من میمڑیں گور لوٹتیں، من سیزر سودا کتیں، من بوہ و دن و دابے کتیں، چیزے وتی بیکاں جتیں، چیزے بہروں تہی من ایر کتیں، چیزے من وتارا سمبھینتیں، بوئے بجتیں، برابر بکتیں۔ شپ نیمیں تو رستگے من چم وابا پر۔ منا دومی نیما تو شگان جنگا، بد پہل وتا وے۔ شگان منا جنگا کہ تو بیگمی واب کپتگے۔ پہلاں قبول ہے تو منا۔ سجیں گپاں یلتے نی گبی چو او گلا و شگان واہد و کار نے۔ گردینتگ جواب کیا ہیں یلا۔ جنک دیر مداد۔ جنک دیر مداد دیری نیاں۔ انا مکن آنی نیاں۔ من باہوا سر گپتگاں۔ من چہ باہو ءَ پیداکاں، جنک نی دیر مدار، وہد و پاس نی، گڑا کیا کہ استیں سدو ءَ زیری و آ اشترا۔ در کئیتیں چودا چہ۔ در کہ کئیتیں و باہو ءَ و سدو گوما کہ استیں سانگ کن۔ سدو گوما سانگ کن۔ سانگ باہو ءَ بی، ہاں؟ باہو ءَ بی۔ نکاح بی، کار بی، تئی وڑیں ملا ءَ چو نکاح دنتے، ہاں۔ برابری سرا۔ قصہ انگہ دیما رو، قصہ ای واسطہ دیما رو کہ سدو ءَ ہردی کہ مطلب کیا چدا چم دشتار، اے مردم ہچ نہ گوشاں پمے ہاترا کہ سدو کیا ءِ دشتار بیتا، دگہ دزی و گپے پشت نہ کپی۔ ہاں۔ مردا وتی دشتار اتکا برتا۔ ہاں۔ بلے مسئلہ دگری بی، کیا کہ استیں گواری بی ہاجر نامے۔ کیا ءِ گوار و کیا ءِ نزیکیں مردم درک کہ استیں سدو ءَ شگان جناں کہ ترا ہمے براتا دزتا آرتا۔ ہاں۔ سدو ءَ اے گپ پہ وتی بالادا، پہ وتی جندا شات نہ بی۔ ہاں۔ کہ وشیں گپے نہیں۔ ہاں۔ گڑا سدو چون کن، قاصد کن وتی پتا۔ کہ سدو ءِ براتے بی کلیر، میر کلیر۔ میر کلیر ءَ کہ استیں لوٹائینی و میر کلیر دے کہ باہو ءَ کئے و میر کلیر ءَ گوشی کہ منا چو چو اے بوتامی، اے شگانی مزنیں پریں، اے شگان موکگی، ہمدپ کنگی، ہمسنگ کنگی۔ ہاں۔ تو چون کن کیا ءِ گوارا بر دزی۔ کیا ءِ گوار کردی ہاجر دزی ءَ تو بری ءَ گڑا دگہ گپ پشت نہ کپی۔ ہاں، مطلب بدل بیر انت۔ آؤ، دپگ بی۔ گڑا واجہ قصہ کہ دیما رو، اے گوشی کہ کیا ءِ گوار با، کیا شلنگ واجہ ایں۔ من ہر وڑیں کہ استیں دا شریں مہری بیاراں و سوارے بباں، دا چہ برواں من دم چینا تئی بیلہ سر نباں، ساری کیا منا چامپی۔ ہر وڑا گت کتکاں۔ ایشی تو جیلو منی برات منی کرا استیں۔ تو برو ملکا، تو تی بگا چیں دیم they یکے، ڈاچی۔ ڈاچی بی نا؟ ہاں، ڈاچی۔ پدا ہمشی کہ ہمے شلنگا ایشی جنائینیتی نا۔ ہاں۔ شلنگے پدا پیداک۔ پیداک بی۔ نی اودا چہ ڈاچی ءَ کہ لوٹائینی ہوتی، پدا کیا ءِ بگپان چونا سکیں وفاداری بی، بلے مزنیں لب و لالچے دنتی کہ تو مہر وعدہ شلنگا مئے کہ استیں چینا، میر کلیر ءِ کہ استیں ڈاچی ءَ بجنائیں۔ اے ڈاچی ءَ مہر وعدہ جنائینتی، پدا اے ڈاچی ءَ راہ داں اودا چینا تئی بیلہا۔ ڈاچی کہ اودا رو، ڈاچی دیراں بزیت۔ نی چوکہ بگے، بگ و مزنیں نا۔ اے بگا بچا چکریں بگے۔ نی ار و باز باں۔ بلکہ ہمے وہداں بازیں ارے زیتاں، نی ار پجارگ نبی کہ شلنگ کہ استیں ار کجام نی درارگی، شرکنگی، جنک دزگی۔ گڑا کہ استیں اشی تو جیلاں سدو عقلیں مردم جنینے بی نا، سدو گوشی کہ تو واڑے بند، اشتراں تراستے۔ اراں درستاں تراستے، ہرچی کہ ہمے دور جت، اے دیم بیت، ہما ارا درار بداں گڑا شلنگے۔ شلنگے۔ ہمیشہ۔ گڑا انچوش کاں ہمے وڑا ارا، ار ہمے وڑا کہ استیں تراس دنتے، ار کہ استیں سری، ہمے شلنگے چو۔ گڑا اشی ءَ وجہ دراری و شپی کہ استیں کئیتیں دا باہوا و دی گوارا و شور و صلاح کن، گوار کہ استیں آدیم چانگو ہاجرا وتی نزدیکیں دزگواری کن کہ ہاجر دزائیں تے نا۔ نزدیک کنتے شپی کہ استیں آپ دستی آئی درکایاں۔ ڈنڈا کہ رواں گڑا شی ہاجر گون بی ٹکری راہ رواں چو اناگاہ اشتری ساہگے گندے ہاجر۔ ہاجر سما کن چیزے ہا۔ سدوار گوشی، شی آ یہ میتگی اشتری ہمدا جکتا، یہ مشکلے نہیں۔ یہ رو پشت کائی اردے میر کلیر کایو چانپیتے۔ چانپیتے چدا چند راہگی و رو۔ چدا چند راہگی کہ رو، گڑا ترالا نیکی بداں۔ کیا کہ را پدا سدو کہ با بیا تی گوار کہ استیں چانپتے کے برتی۔ گوار چانپتے برتی کیا گوشی، نی شپ نیما من کجا پٹانی، پد و رند کجا بی؟ صبح بی بی، ہرچی، ہرچ وڑا برو، یہ شلنگ دیما سرت نہ کن۔ صبح کے بی درکے پد کن چاری پد واکی چو روگاں، ایش گوں شلنگا چٹی چٹی دم باہو سجیں آپ بندہ کٹی نی، ہچ ظاہر بیگا نہیں۔ گڑا ہمدا اناگاہ حیال کن ایر کئے۔ ایر کئے گاماں سراں کہ استیں بچیلکاں۔ بچیلکاں چاری کہ چہ وڑیں۔ بچیلاں چہ زانگ بی کہ اے منی کہ استیں ارے گاماں چہ ایشی گام مسترا، دیمترا۔ نی زان کہ شتا۔ اے قصہ ادا ہمے وڑا داستان بی۔ داستان ہلاس بی۔ منواری شما۔